دہمی بہر، کالج لبزانکی پروگرام۔ پروفیسر غلام شبیر ءِ دور ءَ لبزانکی پروگرامانی پیسلہ کنگ بوت۔ پدا ہم شروع ءَ ہمے بنیاد ءَ پروفیسر مطیع الرحمن اشانی انچارج گچین کنگ بوت کہ آ اردو ءِ اہل زبانے ات۔ آئی ءَ گپڑی روچ ءَ وتی وسیں جہد کت کہ لبزانکی پروگرام شروع کنگ بہ بنت ءُ بندات ءَ کم چہ کم یک لبزانکی پروگرامے وَ بہ بیت۔ بلے آ بے سوب بوت ءُ گوں پرنسپل ءَ گوشتی کہ گوں من اے کار بوت نہ کنت۔ پرنسپل ءِ ہیال ءُ اندازہ ہمیش اتنت کہ بگندے اد ءِ جاورانی ہرابی ءِ سوب ءَ لبزانکی پروگرام بوت نہ کنت۔ پمیشا آئی ءَ گوشت کہ شریں، گڑا بل لبزانکی پروگرام ءَ۔ من ہمودا موجود اتاں ءُ مارت کہ کار ہراب بوگا انت ءُ لبزانکی پروگرام پہ وانگ ءُ زانگی ادارہاں المی چیزے۔ پمیشا من دیما کنزتاں ءُ گوں پرنسپل پروفیسر غلام شبیر ءَ گوشت کہ اگاں منا موہ دئے گڑا من اے ردا جہد کناں ءُ امیت ہمیش انت کہ شمارا ناامیت ہم نہ کناں۔ پروفیسر غلام شبیر سکیں شریں ءُ دورگندیں مردمے ات، پمیشا آئی ءَ گوشت کہ ترا موہ انت، جہد بکن۔ منا چشیں کارانی زانت ءُ تجربہ است ات۔ چہ دومی روچ ءَ گوں طالبانی شور ءُ سلاہاں من وتی کار شروع کت۔ پیسرا گوں طالبانی کمک ءَ لٹریری سوسائٹی جوڑ کت ءُ پدا اولی ڈیبیٹ ءِ جار جت ءُ آئی ءِ قرارداد ءُ ریہرسل ءِ تاریخ ءُ وہد گیشینتنت۔ ریہرسل ءِ وہدا من طالبانی دو گروپ جوڑ کت کہ آہانی توکا اولی حزب اقتدار ءُ دومی حزب اختلاف گوشگ بوت ءُ آہانی یک ءُ یک سروکے مکرم کت کہ چراہاں اولی قائد ایوان ءُ دومی قائد حزب اختلاف گوشگ بوت۔ ءُ پدا آ سوج داتنت کہ قرارداد ءَ قائد ایوان پیش بکنت، قائد حزب اختلاف آئی ءِ مخالفت ءَ بکنت۔ چریشی ءَ پد قرارداد ءِ حمایت ءُ مخالفت ءَ چہ دوئیں نیمگاں باریگ باریگ ءَ گشتانک دئیگ بہ بیت۔ گڈسرا صدر مجلس یا ایوان ءِ اسپیکر چہ ایوان ءَ رائے یا ووٹ بگیت۔ اگاں قرارداد ءِ حق ءَ گیشتر ووٹ بیئیت، گڑا چہ صدر مجلس یا اسپیکر ءِ نیمگ ءَ آئی ءِ منظوری ءِ جار جنگ بیت۔ ءُ اگاں قرارداد ءِ خلاف ءَ گیشتر ووٹ بہ بیت، گڑا چہ صدر مجلس یا اسپیکر ءِ نیمگ ءَ آئی ءِ نامنظوری یا مسترد بوگ ءِ جار جنگ بیت۔ من ہمے پیما دو سے روچ ءَ ریہرسل کنائینت ءُ پدا ڈیبیٹ ءِ جند کنائینت۔ دیوان ءَ چہ کالج پرنسپل، اسٹاف ءُ طالباں ابید دگہ ہاسیں تعلیمی ادارہانی ہاس ہاسیں مردم ہم لوٹ اتنت۔ ڈیبیٹ سک سوبمند بوت۔ گڈسرا پوزیشن ہولڈر ءُ ایدگہ طالباں انعام دئیگ بوت۔ چریشی ءَ پرنسپل ءِ ہوریا کالج ءِ سجہیں مردم ءُ سجہیں مہمان سک باز اثرمند ءُ گل ءُ شادان بوتنت۔ ڈیبیٹ ءِ یک روایتے ودی بوت کہ یک مکرمیں وہدے ءَ پد مہ پدا بوت ءُ دیما روان بوت کہ چریشی ءَ ہند ءِ آدگہ تعلیمی ادارہ ہم اثرمند بوتنت ءُ آ ہم چشیں پروگرامانی چر بنا کتنت۔ گوں چہ کالج لٹریری سوسائٹی ءِ نیمگ ءَ چہ ڈیبیٹ ءَ ابید دگہ ہم رنگا رنگیں غیر نصابی پروگرام کنگ بوت کہ آہانی توکا گشتانکی مقابلہ، شعری دیوان، ہوار تواریں لبزانکی دیوان، اسٹیج پروگرام، اسٹیج خاکہ، اسٹیج ڈرامہ، سائنس سیمینار، نبشتانکی مقابلہ، انڈور گیمز، آؤٹ ڈور گیمز، ساز و زیملی دیوان و دگہ ہمے ڈولیں چست و ایر ہوار اتنت۔ کالج میگزین کیچ ہم چریشی ءِ بند و بوج ءَ شریں رنگے ءَ در کنگ بوت کہ انگہ در آہگا انت۔ کلاس کمپٹیشن۔ سجہیں غیر نصابی چست و ایرانی اثر و گیشتر ڈیبیٹ ءِ اثر منی کلاسانی سرا ہم کپت۔ و آئی ڈولا کہ من وت ہم ہیال کت کہ ڈیبیٹ ٹائپ ءِ پروگرام کلاسانی توکا ہم بوت کنت۔ و چریشی ءَ پد من وتی پیریڈانی توکا ہم کلاس کمپٹیشن شروع کت۔ برے برے منی سجہیں کلاساں من دو دو گروپ جوڑ کت کہ اے گروپ و بی گروپ ہوار اتنت۔ دوئیں گروپاں یک بنگپے دئیگ بوت و ہمے بنگپ ءِ بنیاد ءَ دوئیں گروپانی نیاما مقابلہ کنگ بوت۔ مقابلہ اے ڈولا کہ باریگ باریگا ہرچ گروپ ءِ طالباں آئی ءِ بابت ءَ جست کنگ بوت و ہرچ گروپ ءِ گیشتر طالباں راستیں پسہ دات، آ فرسٹ لیکگ بوت۔ و ہمے ڈولا ہرچ گروپ ءِ ہما طالبا کہ چہ درستاں گیشتر راستیں پسہ دات، آ ہم دوئیں گروپانی توکا فرسٹ لیکگ بوت۔ و گڈسرا دوئیں گروپانی سجہیں طالباں پروگرام ءِ بابت ءَ وتی ہیال و لیکہانی درشانی ءِ موہ ہم دئیگ بوت۔ چریشیا طالبانی توکا سک باز جوش و جذبگ پیداک بوت و آ سک گل و شادان بوتنت و آیانی لیاقت و جوہر چری پروگراما ہم ظاہر و پیداور بوتنت و دیمرئی اش کت۔ چونائی ءَ بازیں طالبے ءَ اے پروگرامانی بابت ءَ وتی ہیال و لیکہ شریں رنگے ءَ درشان کتنت، بلے وہاب گوادری ءِ ہیال و لیکہانی درشان کنگ ءِ جتاہیں رنگ منا ہچبر بے ہیال نہ بیت، چیا کہ آئی ءَ پہ جوش و جبزہ و گل و شادانی گوشت کہ من چہ کالج ڈیبیٹر و کلاس کمپٹیشناں پیسر ہچبر نہ زانتگ کہ منی توکا اینچو لیاقت است، بلے چرے ڈیبیٹ و کمپٹیشنانی برکتا من وتا مزنیں کساسے ءَ پجاہ آورتگ و سرپد بوتگاں کہ منی توکا ہم باز لیاقت است و من ہم وتی زند ءَ چیزے کت کناں۔ بوائز کالج ءِ بند و بوج ءَ گرلز کلاسانی کسہ۔ پروفیسر غلام شبیر ءِ پرنسپل شپ ءِ دور ات و یک روچے من و آ ماں آئی ءِ آفس ءَ دو پہ دو ءَ نشتگ اتیں و گپ و رپ ءَ اتیں کہ اناگاہ ہمے ہند ءِ مردمانی یک وفدے اتک و رست۔ جوڑی و لس حال و احوال ءَ پد چہ وفد ءِ باسکاں یکے ءِ سروکی ءَ کنان ءَ آئی ءَ گوں پرنسپل ءَ گوشت، واجہ، بلوچستان ءِ لہتے ہنداں و گرلز کالج است، بلے ہرچ ہندے ءَ کہ گرلز کالج نیست، چراہاں لہتے ہاس ہاسیں جاگہاں بوائز کالجانی انڈر ءَ گرلز کلاس بوگ ءَ انت۔ تربت چہ بلوچستان ءِ چیزے ہاستریں جاگہاں یکے کہ بازیں گرلز پرائمری، مڈل، ہائی و ماڈل اسکولے است و ہر سال بازیں جنکے میٹرک پاس کنگ ءَ انت۔ و اے وہدی گپڑے انچیں جنک است کہ آہاں میٹرک پاس کتگ و پہ پسٹ ایئر ءِ داخلہ ءِ زورگ ءَ تیار انت۔ پمیشا مئے دزبندی ہمیش انت کہ شما گوں ڈائریکٹر، سیکرٹری و دگہ مستریں اپسراں رابطہ بکنیت و چراہاں گرلز کلاسانی اجازت ءَ بگریت و وتی کالج ءِ انڈر ءَ گرلز کلاساں شروع بکنیت تاکہ میٹرک پاسیں جنکانی وہد ہراب مہ بیت و دیمترا ادا گرلز کالجے ہم جوڑ بہ بیت۔ پرنسپل پروفیسر غلام شبیر ءَ آہانی ہبر گوش داشتنت و گوں آہاں چیزے گپ کت۔ بلے شروع ءَ آئی ءَ پکاہیں وعدہ کت نہ کت کہ آ اے ردا چے کنت۔ پمیشا من مردمانی ہبر گپت گوں و گوشت کہ انچو کہ بچکاں چہ میٹرک ءَ رند ہم وانگ و زانگ ءِ حق است، ہمے ڈول ءَ جنکاں ہم چہ میٹرک ءَ رند وانگ و زانگ ءِ حق است۔ ادا تنی وہدی گرلز کالج نیست، پمیشا گرلز کلاس المی انت و اے گرلز کلاس بوائز کالج ءِ انڈر ءَ بوت کننت۔ و من صدقاں کہ اگاں توئے واجہیں پرنسپل گوں بزتریں اپسراں گپ بجنئے و گرلز کلاسانی شروع کنگ ءِ اجازت ءَ بلوٹئے، آ الما اجازت دینت۔ اگاں اے شریں کار تئی دور ءَ شروع بیت، گڑا تئی مزنیں وشنامی ہم بیت۔ چریشی ءَ پد پرنسپل پروفیسر غلام شبیر ءِ ردا گوشئے گیشتر کلیئر بوت و گوں وپد ءَ پہ وت بے سہی گوشتی، من گوں وتی برزیں اپسراں اے ردا گپ جناں و وتی پورہیں جہدا کناں کہ ادا گرلز کلاس شروع بہ بنت۔ انچو کہ واجہ غنی پرواز ءَ گوشت، باز امیت انت کہ آ ایشی ءِ اجازت ءَ دینت و شمارا زوت وش ہبری رسیت۔ وفد پر امیت و وش و وشنود بوت و شت و پرنسپل پروفیسر غلام شبیر ءَ گوں ڈائریکٹر کالجز و سیکرٹری ایجوکیشن ءَ زوت رابطہ کت و چراہاں تربت ءِ گرلز کلاسانی اجازت لوٹت و چیزے مدت ءَ پد چراہانی نیمگا اجازت نامہ اتک کہ چریشی ءَ مہلوکات ءِ توکا باز وشی شنگ و تالان بوت۔ و پدا پرنسپل پروفیسر غلام شبیر ءِ جار ءَ پد چہ فرسٹ ایئر سائنس و فرسٹ ایئر آرٹس ءَ گرلز کلاس شروع بوتنت۔ بندات ءَ گرلز کلاس ماں گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ کوہنیں بادگیر ءَ بوتنت کہ مچھی مارکیٹ ءِ نزیک ءَ ات۔ پدا گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءِ نوکیں بادگیر ءَ بوتنت کہ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ نزیک ءَ ات۔ پدا گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ جند ءِ بادگیر ءَ بوتنت و چریشی ءَ پد وہدے مزنیں جہدے ءَ رند 1989 ءَ گرلز کالج منظور بوت و آئی ءِ وتی بادگیر ہم تیار بوت، گڑا گرلز کلاس ہمودا شفٹ بوتنت۔ گرلز کلاسانی پورہیں دورا گرلز کالج ءِ منظوری و آئی ءِ جند ءِ بادگیر ءِ تیار بوہگا پد ہم تاں مدتے ءَ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ پرنسپل ءِ سروکی ءَ گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ میل اسٹاپ ءَ وانینت۔ آ دگرے ہبرے کہ رندا کم کم ءَ فیمیل اسٹاپ ہم آہان بوت۔ میل ٹیچنگ اسٹاپ ءِ توکا منی جند ہم پہ گرلز کلاسانی شروع بوگا بگر تاں 999 ءَ وتی آواران کالج ءِ بدلی ءَ یکوئی گون ات گوں۔ بوائز کالج ءَ و چہ بندات ءَ بگر تاں دراجیں مدتے ءَ منی پیریڈ چار اتنت و ہما وہد ءَ چہ چار ءَ دو پیریڈ بوتنت کہ پروفیسر بشیر احمد و پروفیسر انور چوہدری اتکنت۔ بلے گرلز کلاسانی وہدا و گرلز کالج ءِ دورا منی پیریڈ کلاسانی گیشی ءِ مطابق ءَ گیش بوان بوتنت۔ بندات ءَ کہ چہ فرسٹ ایئر ءَ وانگ شروع بوت، تہ منی پیریڈ ہم یکے ات۔ پدا کہ سیکنڈ ایئر ہم شروع بوت، گڑا منی پیریڈ ہم دو بوتنت۔ پدا کہ تھرڈ ایئر ہم شروع بوت، گڑا منی پیریڈ ہم سے بوتنت۔ تو چریشی ءَ پد کہ فورتھ ایئر یا فائنل ہم شروع بوت، گڑا منی پیریڈ ہم چار بوتنت۔ منی آفیشل سبجیکٹ و سیاسیات یا پولیٹیکل سائنس بوتگ، بلے من ایوکا وتی آفیشل سبجیکٹ نہ وانینتگ، بلکیں جاور و ضرورتانی مطابقا دگہ مضمون ہم وانینتگ انت گوں۔ چونکہ بوائز کالج ءَ اردو، انگریزی، مطالعہ پاکستان و بلوچی ہم وانینتگ گوں۔ وہدے کہ گرلز کالج ءَ بلوچی ہم وانینتگ گوں و بلوچی ءِ بنگیج دوئیں کالج ءَ من وت کتگ۔ بوائز کالج ءَ ہم بلوچی ءِ بنگیج چہ فرسٹ ایئر ءَ و گرلز کالج ءَ ہم بلوچی ءِ بنگیج چہ فرسٹ ایئر ءَ کتگ انت۔ بوائز کالج ءَ بلوچی ءِ بنگیج کنگ کمیں دلچسپ ات۔ 991 ءَ پروفیسر ریاض احمد بلوچ ءِ سروکی ءَ چہ بلوچستان کالج فیڈریشن ءِ نیمگ ءَ آل پاکستان و آزاد کشمیر ءِ اسٹڈی ٹور جنگ بوت کہ چہ بلوچستان ءِ دگہ دگہ کالجاں 20 مردم گون ات و چراہانی توکا سے جنین و 17 مردین اتنت و ٹور ءِ جند ہم 20 روچیگ ات۔ تربت کالج ءِ نمائندگی من کت۔ ٹور ءِ نیام ءَ ماں اسلام آباد ءَ وہدے گوں وفاقی وزیر تعلیم فخر امام ءَ گند و نند بوت، گڑا چرآئی ءَ معلوم بوت کہ پاکستان ءِ سجہیں کالجاں طالبانی موجودگی ءِ مطابق ءَ آہانی ماتی زبانانی وانینگ ءِ منظوری دئیگ بوتگ۔ وہدے ٹور سرجم بوت و من تربت ءَ واتر کت و گوں وتی کالج اسٹاپ ءَ ہمے ہبر ءِ نام گپت، گڑا پروفیسر مشتاق احمد ءَ ہمے صلاح دات کہ تو ئے غنی پرواز مئے کالج ءَ چہ فرسٹ ایئر ءَ بلوچی ءِ وانینگ ءَ بنگیج بکن، تاکہ دیمترا مارا بلوچی ءِ لیکچرار شرتر و زوتر برسیت۔ پروفیسر مشتاق احمد ءِ ہبر استیں اسٹاپ ممبراں گپت گوں و پرنسپل ءَ ایشی ءِ منظوری ہم دات۔ گڑا من ہم بلوچی وانینگ ءِ شروع کنگ ءَ ہچ چک و پد نہ بوتاں، بلے دلچسپ تریں ہبر ہمیش انت کہ وہدے من چہ فرسٹ ایئر ءَ بلوچی وانینگ شروع کت، گڑا کم کم ءَ فارسی کہ پیسرا است ات، ہلاس بوت۔ چیا کہ ہر کلاس ءَ کہ بلوچی ءِ وانینگ شروع کنگ بوت، فارسی کس ءَ نہ زرت و داخلہ ءِ وہد ءَ فارسی ءِ سجہیں امیتواراں فارسی ءِ بدل ءَ بلوچی زرت۔ اصل ءَ ایشی ءِ بنکی سبب ہمیش ات کہ بلوچی مئے ہند ءِ مردمانی ماتی زبان ات۔ ایشی ءِ وانگ و نبشتہ ذاتی صورت ءَ و دیر ات کہ بوگ ءَ ات و سک باز ات و ایشی ءِ وانگ بلوچستان یونیورسٹی ءَ ہم شروع بوتگ ات و کالج ءَ ہم ایشی ءِ ضرورت سک مارگ بوگ ءَ ات و وہدے شروع بوت گڑا گوشے بلوچی زبان ءِ بلوچ طالب ہم بے چت۔ رندا کہ قاضی عبدالاحد کہ ہم فارسی ءِ استاد ات، اے کالج ءَ ات، گڑا آ ہم ہشکا نشت۔ آ دگہ ہبرے کہ مدتے ءِ ہشکیں نندگ ءَ پد مستریں افسراں آ ہردک باریگ باریگ ءَ پرنسپل کت انت کہ چریشی ءَ آ دزگٹ بوت انت۔ بوائز کالج ءِ ڈول ءَ گرلز کالج ءَ ہم پرنسپل ءِ اجازت و منظوری ءِ سرا من لٹریری سوسائٹی ٹہینت و آئی ءِ وسیلہ ءَ ڈیبیٹ، سیمینار و لس لبزانکی پروگرام کت کہ چریشی ءَ جنکاں ہم باز دلچسپی زرت و گیشتر چہ گیشتر ءَ بہر زرت و بچکانی ڈول ءَ آہانی توکا ہم شریں شریں ڈیبیٹر و گشتانکار ودی بوت۔ بوائز کالج ءِ ڈول ءَ من گرلز کالج ءَ ہم منی یک ہاسیں امیجے جوڑ بوت۔ طالباں چہ درستاں گیشتر منی مضمون زرت و منی طالب چہ درستاں گیشتر حاضر باش ہم بوت انت و منی پیریڈاں چہ لیکچر ءَ ابید جست و پسہ و تران و باوست ہم بوت۔ و برے برے کلاس کمپٹیشن ہم بوت کہ چریشی ءَ ہمینچو دلچسپی ودی بوت کہ منی پیریڈاں دگہ مضمونانی طالب ہم اتک و نشت انت گوں کہ آہانی توکا آرٹس و سائنس دوئینانی طالب ہوار اتنت۔ منی پیریڈانی ارزشت چہ یک ہاسیں مثالے ءَ شری ءِ سرا پدر بیت۔ یک سالے چو بوت کہ وہدے تھرڈ ایئر ءِ داخلہ شروع بوگ ءَ اتنت، گڑا تاریخ ءِ پروفیسر کہ سے اتنت، پرنسپل ءِ کرا شتنت و گوں آئی ءَ گوشتش کہ تھرڈ ایئر آرٹس ءِ جنک سیاسیات ءِ بدلا سجہ تاریخ ءَ بزورنت، چیا کہ سیاسیات ءِ استاد ایوکا یکیں غنی پرواز انت، وہدے کہ ما تاریخ ءِ استاد سے ایں۔ چریشی ءَ پرنسپل گوں آہاں ہم تپاک بوت و حکمی دات کہ جنکاں ماں تھرڈ ایئر ءَ سیاسیات ءَ داخلہ دئیگ مہ بیت، بلکیں تاریخ ءَ داخلہ دئیگ بیت۔ چیا کہ سیاسیات ءِ استاد یکے و آئی ءَ فرسٹ ایئر و سیکنڈ ایئر بس انت، وہدے کہ تاریخ ءِ استاد سے انت، تاکہ اے ڈول ءَ فورتھ ایئر ءَ ہم سیاسیات ءِ بدل ءَ تاریخ وانینگ بہ بیت۔ پدا داخلہ کمیٹی ءِ مردماں ہم ہمے سوج دئیگ بوت کہ شما ہمے بگوشت کہ سیاسیات ءِ استاد غنی پرواز ءَ چہ نوکیں تھرڈ ایئر ءِ وانینگ ءَ انکار کتگ و گوشتگ کہ من آئندہ ءَ من گرلز کالج ءَ بی اے ءِ دوئیں کلاساں نہ وانیناں و ایوکا فرسٹ ایئر و سیکنڈ ایئر ءِ دوئیں کلاساں وانیناں، چیا کہ بوائز کالج ءَ منی کلاس وت باز انت۔ وہدے نوکیں تھرڈ ایئر آرٹس ءِ امیدواریں جنکاں اے حال اشکت، گڑا آ بد برت و سیاسیات ءِ حق ءَ و تاریخ ءِ ہلاپ ءَ زہرشانی اش کت و پہ گپ و لوٹ ءَ وتی نمائندہیں جنک اش منی لوگ ءَ دیم داتنت۔ نمائندہیں جنکاں گوں وتی فیملی ءِ مردماں منی لوگ ءَ اتک و گوں من گپ جنان ءَ لوٹ کت و گوشت کہ اشکنگ ءَ تو ماں گرلز کالج ءَ آئندہ چہ سیکنڈ ایئر ءَ رند چہ سیاسیات ءِ وانینگ ءَ انکار کتگ ءُ گوشتگ کہ سیاسیات ءِ بدل ءَ تاریخ وانینگ بہ بیت، چیا کہ من یکے آں ءُ تاریخ ءِ استاد سے انت۔ بلے تھرڈ ایئر آرٹس ءِ سجہیں امیدواریں جنک گوشنت کہ ما تاریخ نہ وانیں، بلکہ سیاسیات وانیں ءُ اگاں غنی پرواز مارا سیاسیات نہ وانیت، گڑا ما داخلہ ءِ جند ءَ نہ زوریں۔ نوں تو بگوش باریں تئی پسہ چی انت؟ من کمے پکر کت ءُ پدا پسہ دات کہ وہدے گوں سیاسیات ءُ منی وانینگ ءَ شمارا جنکاں اینچو حب ءُ واہگ است، گڑا من الم ءَ شمارا وانیناں۔ بروت پرنسپل ءُ داخلہ کمیٹی ءَ حال بدیت کہ من وانینگ ءَ تیار آں۔ آ سک گل بوتنت ءُ پہ گلے واتر اش کت ءُ پرنسپل ءُ داخلہ کمیٹی ءَ آہاناں حال دات ءُ چریشی ءِ آسر ءَ تھرڈ ایئر آرٹس ءَ پیسریگیں پیما سیاسیات ءَ داخلہ دئیگ بوت ءُ تھرڈ ایئر ءِ داخلہ ءَ پد من عمریگیں پیما سیاسیات ءِ وانینگ جاری داشت ءُ ہمے جنکیں طالب کہ رندا فورتھ ایئر یا فائنل ءَ شتاں، گڑا اودا ہم من آہانی وانینگ جاری داشت۔ کل بلوچستان وانگی دورہ۔ 901 ءَ پروفیسر ریاض احمد بلوچ ءِ سروکی ءَ ءُ چہ بلوچستان کالج فیڈریشن ءِ نیمگ ءَ یک 20 روچی کل پاکستان وانگی دورہے جنگ بوت۔ اے سیمی کل وانگی دورہ بزاں آل پاکستان اسٹڈی ٹور ات۔ کلی ہمراہ 21 اتنت کہ چہ بلوچستان ءِ دگہ دگہ کالج ءُ ادارہاں سیادی اش داشت ءُ آنی توکا سے جنیں آدم ءُ 18 مردیں آدم ہوار ات ءُ آ اش اتنت۔ پروفیسر ریاض احمد بلوچ، سروک political science, government degree college Quetta. دو، ڈاکٹر نور محمد شادوزئی، کمک سروک تاریخ، گورنمنٹ ڈگری کالج کوئٹہ۔ سے، رضا محمد بلوچ، اکنامکس ڈائریکٹریٹ کوئٹہ۔ چار، محمد صادق، فزکس سائنس کالج کوئٹہ۔ پنچ، عبدالعزیز مینگل، اکنامکس، گورنمنٹ کمرشل انسٹیٹیوٹ کوئٹہ۔ شش، برکت علی بلوچ، تاریخ، گورنمنٹ ڈگری کالج خاران۔ ہفت، محمد امین بلوچ، political science, government degree college Panjgur. ہشت، سعدیہ فاروقی، فزکس، گورنمنٹ گرلز کالج کوئٹہ۔ نو، سنجیدہ الماس، کامرس، گورنمنٹ گرلز کالج کوئٹہ۔ 10، بشرا بٹ، تاریخ، گورنمنٹ گرلز کالج کوئٹہ۔ 11، نوربخش، اردو، گورنمنٹ سائنس کالج کوئٹہ۔ 12، انوار احمد صدیقی، اردو، گورنمنٹ انٹر کالج دکی۔ 13، صاحبزادہ عبدالمجید، فزکس، گورنمنٹ ڈگری کالج نوشکی۔ 14، عبدالرحیم صابر، political science, government inter college بھاگ۔ 15، مجاہد احمد صدیقی، انگریزی، گورنمنٹ سائنس کالج کوئٹہ۔ 16، محمد حنیف، انگریزی، گورنمنٹ ڈگری کالج ژوب۔ 17، محمد حسین لونی، کیمسٹری، گورنمنٹ ڈگری کالج سبی۔ 18، ظہیر الدین، فزکس، گورنمنٹ ڈگری کالج لورلائی۔ 19، ولی محمد مروت، اسٹیٹسٹکس، گورنمنٹ ڈگری کالج کوئٹہ۔ 20، عبدالہادی بزمین، اردو، گورنمنٹ انٹر کالج بارکھان۔ و 21، غنی پرواز، political science, government degree college تربت۔ دورہ ءِ بندات 12 جنوری 1991 ءَ چہ کوئٹہ ءَ بوت۔ چہ کوئٹہ ءَ بگر تاں ڈیرہ اسماعیل خان ءَ بائی ایئر سپر کنگ بوت۔ پدا چہ ڈیرہ اسماعیل خان ءَ آدگہ سجہیں سپر گورنمنٹ ڈگری کالج کوئٹہ ءِ بس ءِ سرا کنگ بوت کہ پیسرا گوں دو ڈرائیور ءَ ڈیرہ اسماعیل خان ءَ دیم دئیگ بوتگ ات۔ و گڈسرا چہ ملتان ءَ بگر تاں سکھر ءَ یک رندے پدا بائی ایئر سپر کنگ بوت۔ پدا ہم چہ سکھر ءَ بگر تاں کراچی ءَ یک رندے پدا وتی ہمے بس ءِ سرا سپر کنگ بوت۔ 12 جنوری ءِ جند ءَ ونسم کالج ڈیرہ اسماعیل خان ءِ دورہ کنگ بوت۔ کالج ءِ پرنسپل محمد اکرم خان ءَ مارا وش اتک کت و پدا مارا ہمراہی کت و وتی کارگس ءَ برت و نادینت۔ پدا چاہ و چیلیم ءِ نیام ءَ دو نیمگی پجاروکی، حال و احوال، گشتانکاری و فوٹوگرافی بوت۔ آئی ءَ وتی کالج ءِ بابت ءَ سرپد کنان ءَ گوشت کہ کالج ءِ طالبانی کلی کساس 1000 انت و کالج ءِ سے بہر انت کہ چراہاں نرسری، سیکنڈری و کالج سیکشن ہور انت۔ ایوکا سائنس کالجے و سجہیں انتظام و سہولت است انت و نقل میل ہچ نیست۔ پدا آئی ءَ مارا لان و کلاس روم ءَ برت و طالب پیش داشت انت کہ آرام ءِ سرا نشتگ و وانگ ءَ دلگوش اتنت۔ چریشی ءَ پد مارا ہمراہ کنگ و ڈیرہ اسماعیل خان، دریا خان پل ءِ سرا برگ بوت و پل پیش دارگ بوت کہ 985 ءَ جوڑ بوتگ ات و چہ صوبہ سرحد ءَ دیم پہ صوبہ پنجاب ءَ روت و پدا ما شہر ءِ تر و تاب ہم کت۔ 13 جنوری ءِ سہب ءَ ما گومل یونیورسٹی ڈیرہ اسماعیل خان ءِ دورہ کت۔ اودا یونیورسٹی ءِ وی سی پروفیسر غلام عباس میان ءَ مارا وش اتک کت و ہمراہ کت و وتی کارگس ءَ برت و نادینت۔ اودا ہم چاہ و چیلیم ءِ نیام ءَ پیسرا دو نیمگی پجاروکی و حال و احوال بوت و پدا وی سی ءَ گشتانک دیان ءَ وتی یونیورسٹی ءِ راجدپتر بیان کت و گوشت کہ اے یونیورسٹی 974 ءَ جوڑ کنگ بوتگ۔ بلے وانگ ءِ بندات چہ 978 ءَ بوتگ۔ اے یونیورسٹی ءِ بازیں شعبہ کہ آہانی توکا انجینئرنگ، کمپیوٹر سائنس و ایم بی اے ہم ہوار ات و چہ دیمے سال ءَ ٹیکسٹائل انجینئرنگ ہم ہوار بیت گوں۔ یونیورسٹی ءِ دست ءِ چیرا یک ڈگری کالجے، یک کامرس کالجے و یک لا کالجے ہم کار کنگا انت۔ نقل میل است انت و گیش ہم بوان انت۔ پدا مارا دگہ دگہ شعبہ پیش دارگ ہم بوت انت۔ چریشی ءَ پد ما گورنمنٹ کالج ڈیرہ اسماعیل خان ءِ دورہ ءَ شتیں۔ آئی ءِ وائس پرنسپل نذیر احمد اشک مئے دیما در ات و مارا وتی کارگس ءَ برت و پجاروکی و حال و احوال ءَ پد کالج ءِ بابت ءَ سرپدی دیان ءَ گوشت کہ اے کالج 921 ءَ جوڑ بوتگ و صوبہ ءِ دومی کوہنتریں کالج انت۔ پیسرا اے اسکولے بوتگ، رند ءَ کالج کنگ بوتگ و 947 ءَ پیسر ایشی ءِ نام وی جی کالج بوتگ۔ چہ 967 ءَ پوسٹ گریجویشن کلاسانی بندات کنگ بوتگ و فزکس، اکنامکس، اسٹیٹکس و ایم ایڈ ءِ شعبہ پچ کنگ بوتگ۔ بلے 974 ءَ گوں گومل یونیورسٹی ءِ پچ بوگ ءَ پوسٹ گریجویشن ءِ اے سجہیں شعبہ ہمودا برگ بوتنت۔ نقل میل است انت و روچ پہ روچ تیزتر بوان۔ پدا مارا دگہ دگہ شعبہ ہم پیش دارگ بوتنت۔ چریشی ءَ پد ما گورنمنٹ ڈگری کالج لکی مروت ءِ دورہ کت۔ اودا کالج ءِ پرنسپل پروفیسر رحمت اللہ درد مئے دیما در اتک و مارا برت و جاگہے ءَ نادینتے و جوڑی و پجاروکی ءَ پد تران کنان ءَ گوشتی کہ اے ادارہ بندات ءَ چہ ٹاؤن کمیٹی ءِ بادگیر ءَ کنگ بوت، بلے رندا جتا انٹر کالج جوڑ کنگ بوت۔ اے وہدا کالج ءَ 13 اسسٹنٹ پروفیسر و 22 لیکچرر کار کنگا انت۔ طالبانی کساس 1000 انت۔ رحمت اللہ درد یک شاعرے ات، پمیشا لبزانک ءِ بابت ءَ ہم پہ وشدلی گپ و ترانے کت و وہدے معلوم بوت کہ من نبشتہ کارے آں، گڑا منی نیمگ ءَ گیشتر دلگوشی دات و دمانے گوں من گپ و رپی ہم کت۔ پدا مارا وتی کالج ءِ دگہ دگہ شعبہ و بہری پیش داشتنت۔ چریشی ءَ پد ما گورنمنٹ ڈگری کالج کوئٹہ ءِ بس ءِ سرا دیم پہ پشاور ءَ راہ گپتیں۔ 14 جنوری ءِ سہب ءَ ساہت 9 ءِ کساس ءَ ما گورنمنٹ ڈگری کالج پشاور ءَ شتیں۔ اودا وائس پرنسپل شاہد رحمان مئے دیما در اتک و مارا وتی کارگس ءَ نادینتی کہ چہ چماں معذوریں بلے سکیں زندہ دلیں مردمے ات۔ چہ دوئیں نیمگاں پجاروکی و گشتانکاری بوت و پدا وائس پرنسپل ءَ درائینت کہ اے کالج 957 ءَ جوڑ بوتگ و ایشی ءِ طالبانی کساس کم و گیش 1100 انت۔ وانگ و زانگ ءِ معیار شر انت، بلے نقل است۔ پدا ہم بلوچستان ءِ ڈول ءَ نہ، وہدے ما طالباں چہ نقل ءَ مکن کنگ ءِ جہد ءَ کنیں، گڑا آ ہمے بے عزتی ءَ کن انت و سرکار مارا بے عزتی الاؤنس ہم نہ دنت۔ چریشی ءَ اے مسکرائی ہبراں درائیں دیوان چہ کندگ ءَ ریک بوت۔ پدا مارا کالج ءِ دگہ دگہ شعبہ پیش دارگ بوتنت و گڈسرا دعوت دئیگ بوت و دعوت ءَ پد ما گوں ڈائریکٹر کالج پروفیسر شعیب احمد ءَ گند و نند و حال احوال کت۔ 15 جنوری ءِ سہب ءَ ما management unit studies and training centre Peshawar ءِ دورہ کت۔ اودا چیئرمین اطہر حسین زیدی مئے دیما آتک ءُ جوڑی، پجاروکی ءُ لس حال احوال ءَ پد آئی ءَ درائینت کہ اے ادارہ 969 ءَ گوں you N D P ءِ کمک ءَ جوڑ کنگ بوتگ۔ اے ادارہ وانگ ءُ زانگی اعداد ءُ شمار جمع کنت ءُ آہاں کمپیوٹرائزڈ کنت ءُ استاداں ہیلکاری ہم دنت۔ اے ادارہ ءَ پہ وتی کارانی واستہ برٹش کونسل ءِ کمک ہم رسگا انت۔ پدا آئی ءَ مارا ادارہ ءِ دگہ دگہ بہر ءُ جاگہ پیش داشت انت ءُ چریشی ءَ رند ما اللہ ءِ میار کت۔ ساہت 11 ءِ کساس ءَ ما گورنر سرحد واجہ امیر گلستان جنجوعہ ءِ کارگس ءِ دورہ کت ءُ گوں آئی ءَ گند ءُ نند کت۔ چہ درستاں پیسر ما یک یک ءَ گوں آئی ءَ وتی پجاروکی کت ءُ پدا آئی ءَ گشتانک دات۔ چہ گشتانک ءِ بنگیج کنگ ءَ پیسر آئی ءَ چہ ما جست کت کہ بگوشت کہ من کجام زبان ءَ گشتانک بدیاں، پنجابی ءَ، بلوچی ءَ، پشتو ءَ، اردو ءَ، انگلش ءَ یا دگہ زبانے ءَ۔ وہدے ما پسہ دات کہ اردو ءَ، گڑا آئی ءَ بچکندگے جت ءُ گشتانک بنا کت۔ آئی ءَ گوشت کہ اے ہبر ءَ شک نیست کہ نئے مئے چاگرد ءَ استادانی آ عزت است انت کہ بوگ لوٹیت ءُ نئے سرکار استاداں آ حقوقاں دئیگا انت کہ دئیگ لوٹ انت۔ پدا ہم استاداں باید انت کہ وتی وانگ ءُ زانگی ذمہ واریاں شری ءِ سرا پورا بکن انت، چیا کہ بے شریں وانگ ءُ زانگ ءَ ملک ءُ قوم دیمرئی نہ کن انت۔ پدا آئی ءَ گوشت کہ جاپان ءُ مالدیپ ءَ وانگ ءُ زانگ ءِ شرح 90 درسد انت۔ مارا ہم وتی وانگ ءُ زانگ ءِ شرح ہمے ڈول ءَ دیما برگ لوٹیت۔ پدا آئی ءَ گورنمنٹ ڈگری کالج پشین ءِ استادانی آوار جنگ ءُ افغانستان ءَ برگ ءِ واقعہ گوں ترندی ءَ ایر جت ءُ پراہانی درگیجگ ءُ ہارگ ءِ واستہ کمک ءُ مدد ءِ واہگ درشان کت۔ گڈسرا گروپ لیڈر پروفیسر ریاض احمد ءَ پہ گند ءُ نند ءُ شریں ہیال درشانی ءِ واستہ آئی ءِ منت گپت ءُ آ اللہ ءِ میار کت۔ چریشی ءَ پد ما وتی بس ءَ سوار بوتیں ءُ پشاور ءِ شہر ءَ سیل ءُ سواد کت ءُ آئی ءِ نامدارتریں بازار قصہ خوانی بازار ہم چارت کہ تاریخی بستارے داریت ءُ پدا ہوٹلے ءَ شتیں ءُ چپلی کباب ءِ ہوری ءَ سبارگ کت۔ چہ سبارگ ءَ پد ولی محمد مروت ءَ پہ وشدلی چہ من جست کت کہ بگوش باریں مئے چپلی کباب چون اتنت؟ ءُ من ہم پہ وشدلی پسہ دات کہ سک وش اتنت، بلے شالا ایشی ءِ نام ءَ شما بدل بکن انت کہ گوں ایشی ءَ نہ ٹہیت۔ پرچا کہ چشیں وشیں چیزے ءِ نام ءَ چپل ءِ لبز ءِ ہوری عجبیں ہبرے۔ 16 جنوری ءِ سہب ءَ ما وتی بس ءِ سرا آزاد کشمیر ءِ پایہ تخت مظفر آباد ءَ شتیں ءُ چہ درستاں پیسر مظفر آباد یونیورسٹی ءِ دورہ کت۔ اودا جوڑی ءُ پجاروکی ءَ پد استاد ءَ مارا یونیورسٹی ءِ بابت ءَ بریفنگ دات ءُ گوشت کہ یونیورسٹی 980 ءَ جوڑ بوتگ ءُ ایشی ءِ چار کیمپس انت کہ آہانی توکا مظفر آباد، میرپور، کوٹلی، راولا کوٹ کیمپس ہوار انت۔ ءُ گڈسرا مارا مظفر آباد کیمپس ءِ دگہ دگہ شعبہ پیش دارگ بوتنت کہ آہانی توکا فزکس، کیمسٹری، زولوجی، باٹنی، جیالوجی، جغرافیہ، اکنامکس، ریاضی ءُ انگریزی ءِ شعبہ ہوار اتنت۔ چریشی ءَ پد ما مظفر آباد شہر ءِ تر ءُ تاب ہم کت۔ بیگاہ ءَ ما کشمیری مہاجرانی کیمپانی دورہ ہم کت ءُ اودا گوں مہاجراں گند ءُ نند کت ءُ آہانی جاور ءُ جیڑہ معلوم کتنت ءُ پدا کوہانی ہم تر ءُ تاب کت ءُ جہلم ءُ نیلم ءِ دریا ہم چارتنت کہ یکے دومیگ ءَ کراس کنگا اتنت۔ پدا ہم آپانی رنگش ہچ بدل بوگا نہ اتنت ءُ ندارگ سک ڈولدار ات۔ پدا ما میرپور ءَ شتیں۔ اودا آزاد کشمیر ءِ لیکچرر ایسوسی ایشن ءِ نمائندہ واجہ شاہد علی کاظمی مئے دیما اتک ءُ پیسرا مارا میرپور شہر ءَ ترینتے ءُ پدا ویو پوائنٹ پارک ءَ برتے ءُ سیل ءُ سوادے کنائینت۔ سیل ءُ سواد ءِ نیام ءَ بازیں گپے ہم بوت ءُ فوٹوگرافی ہم۔ آئی ءَ گوشت کہ چیزے مدت ءَ پیسر بازیں ہورانی سوب ءَ جہلم ءِ کور ءَ مزنیں ہارے آورتگ کہ چرا ہار ءَ میرپور شہر ءِ مزنیں لوگ ءُ جاگہے تباہ ءُ برباد بوتگ۔ پدا سرکار ءَ تباہ بوتگیں لوگ ءُ جاگہانی باز حقداریں ہدابنداں معاوضہ داتگ ءُ آ ہما معاوضہانی سرا یورپ ءَ شتگ ءُ آباد بوتگ انت۔ آئی ءَ چو ہم گوشت کہ چرا ہار ءَ اے پارک ہم باز اثرمند بوتگ ءُ ہرچنت کہ انگہ باز ڈولدار انت، بلے پدا ہم آ ڈول نہ انت کہ پیسرا بوتگ۔ چریشی ءَ پد آئی ءَ مارا جاگہے ءَ برت ءُ ٹی پارٹی دات۔ 17 جنوری ءَ سہب ءِ ساہت 9 ءِ کساس ءَ ما دیم پہ تربیلا ڈیم ءَ راہ گپتیں کہ صوبہ خیبر پختونخوا انت کہ آ دورا صوبہ سرحد گوشگ بوتگ۔ ما ساہت 1 ءِ کساسا تربیلا ڈیما سر بوتیں و اودا ڈپٹی ڈائریکٹر تعلقات عامہ سید ذوالفقار جعفری ءَ مارا وش اتک کت۔ جوڑی، پجاروکی و لس حال و احوال ءَ پد آئی ءَ گوشت کہ اے بند 9000 فٹ دراج و 2000 فٹ پراہ انت۔ ایشی ءِ تہا 450 فٹ آپ جمع کنگ ءِ گنجائش است۔ چرے آپ ءَ 250 فٹ کارمرد بیت و آدگہ آپ مدامی پشت گیجگ بیت۔ اے بند ءِ سرا کلی نو سرنگ جوڑ کنگ بوتگ و چرا سرنگاں دو سرنگانی سرا ٹربائن جنگ بوتگ کہ 2100 میگاواٹ بجلی پیدا کننت۔ و دیمتر آئی ءَ گوشت کہ ایدگہ ہپتیں سرنگانی سرا ٹربائن جنگ ءَ پد چرے بند ءَ 5000 میگاواٹ بجلی پیدا کنگ بیت کہ ملک ءَ پہ بجلی ءِ خودکفیل بوگ ءَ باز کمک رسیت۔ آئی ءَ یک جستے ءِ پسہ ءَ گوشت کہ پیسرا اندازہ ہمے بوتگ کہ اے بند تا 60 سال ءَ کار دنت، بلے نوکیں جائزہ ءِ مطابق ءَ تا 80 سال ءَ کار دنت۔ پدا ما بیگاہ ءِ ساہت 6 ءِ کساس ءَ چہ تربیلا ڈیم ءَ راہ گپتیں و ساہت 9 ءِ کساس ءَ اسلام آباد ءَ سر بوتیں۔ اودا لہتیں مردم مئے دیم ءَ در اتک و مارا ایم این اے ہاسٹل ءَ برت و نادینتش۔ 16 جنوری ءَ جمعہ ءِ موکل ات، پمیشکا ارزبند ءَ پد ما پہ سیر و سواد ءَ مری ءَ شتیں و مری ءِ شہر ءِ تر و تاب ءَ ابید پیٹریاٹ ءَ ہم شتیں۔ اودا فلائنگ کاراں سوار بوتیں۔ دومی نیمگ ءَ ایر اتکیں و دیم پہ پیٹریاٹ ءِ ہوٹل ءَ راہ گپتیں۔ ہور و برف گواری ءِ سوب ءَ سجہیں چپ و چاگرد چہ برف ءَ اسپیت اسپیت ات و سک شترانک ات۔ پمیشا مئے چیزے ہمراہ شترت و کپت۔ پدا ما پیٹریاٹ ءِ ہوٹل ءَ شتیں و چودا چاہ و دگہ چیز وارت و قدرتی ندارگانی چارگ ءَ رند پدا فلائنگ کاراں سوار بوتیں و دومی نیمگ ءَ شتیں و چودا اسلام آباد ءَ ما ایم این اے ہاسٹل ءَ واتر کت۔ 19 جنوری ءِ ساعت 10 ءِ کساس ءَ ما چہ ایم این اے ہاسٹل ءَ در اتکیں و وفاقی وزیر ماحولیات و شہری امور واجہ یعقوب ناصر ءِ کارگس ءَ شتیں۔ اودا آئی ءَ وت مارا وش اتک کت و تہا برت و نادینت۔ جوڑی و پجاروکی و لس حال احوال ءَ پد آئی ءَ ٹی وی والا لوٹائینت انت و مارا ہم گپ پرمات و وت ہم گپ کت و گشتانک دات۔ آئی ءَ بلوچستان ءِ استادانی اے وانگی دور ءَ ساڑات و ایشی ءَ را پہ وانگ و زانگ ءَ باز فائدہ مند گوشت و ہمے درائینت کہ مارا چہ یکے دومیگ ءِ پکر و ہیال و تجربہ ہاں فائدہ چست کنگ لوٹیت و پرے مقصد ءَ وانگی دور ءَ باز ارزشت دارنت و مارا دگہ دگہ پڑاں چہ دگہ دگہ صوبہانی دیمروی کاراں سرپد بوگ لوٹیت و چراں فائدہ ہم چست کنگ لوٹیت و شریں ہبر و کار پہ بلوچستان ءِ فائدہ و دیمروی ءَ کارمرز کنگ لوٹنت۔ آئی ءَ گوشت کہ سیاسی ادارہانی توکا تنا وہدی جمہوری روایت پیداک نہ بیت، تا وہدے کہ وانگ و زانگی پدمنتگی و لائکی ءِ کمی ءَ را دور کنگ مہ بیت۔ آئی ءَ نقل ءِ میل ءَ را ایر جت و گوشت کہ ایشی ءِ گرودار باز ضرورت انت و پرے مقصد ءَ استاد بایدیں کہ وتی کرد ءَ پیش بدارنت۔ آئی ءَ گورنمنٹ ڈگری کالج پشین ءِ واقعہ سک ایر جت و آوار جتگیں استادانی پدجنگ و ہارگ ءِ واستہ وتی جہدانی نام گپت و گوشت کہ منی اے جہد دیمتر ہم برجاہ بنت۔ گڈسرا مئے گروپ لیڈر پروفیسر ریاض احمد بلوچ ءَ پہ شریں ہیال درشانی ءَ و وفد ءِ مردمانی عزت دئیگ ءِ واستہ آئی ءِ باز منت گپت و درائینت کہ واجہ ءِ چوشیں مجلس ءَ ما انچو مارت، گوشے زاناں ما بلوچستان ءَ ایں۔ دیوان ءِ ہلاسی ءَ پد واجہ یعقوب ناصر ءَ مارا اسلام آباد ہوٹل ءَ برت و بلاہیں دعوتے دات۔ چہ واجہ یعقوب ناصر ءِ دعوت ءَ پد ما وفاقی وزیر تعلیم ءِ کمیٹی روم ءَ شتیں و گوں وفاقی وزیر تعلیم فخر امام ءَ گند و نند کت۔ آئی ءَ چاواری ءِ نیام ءَ مارا ہم گپ پرمات و وت ہم گشتانک دات۔ آئی ءَ وتی گشتانک ءِ توکا بازیں ہبرے کت، بلے منی دل ءَ آئی ءِ ارزشت دارتریں ہبر ہمیش ات کہ چہ وفاقی حکومت ءِ نیمگ ءَ ماں کالجاں ماتی زبانانی وانگ و وانینگ ءِ منظوری دئیگ بوتگ و زوت سجہیں کالجاں سیادی داروکیں زبانانی واستہ استاد دیم دئیگ بیت۔ آئی ءَ دیمترا ماں ملک ءَ شرح خوانندگی ءِ گیشی ءِ سرا زور دات و گوشت کہ اے پہ صنعتی و زرعی ترقی ءِ واستہ المی انت۔ آئی ءَ فنی تعلیم ءِ سرا ہم زور دات و گوشت کہ اے ہم پہ صنعتی و زرعی ترقی ءَ المی انت۔ آئی ءَ گوشت کہ یو ایس ایڈ ءِ انڈر ءَ پرائمری تعلیم ءِ پروجیکٹ شروع کنگ بوتگ کہ چریشی ءِ کمک ءَ بلوچستان ءِ بازیں اسکولانی بادگیر بندگ بنت و پرائمری تعلیم گیشتر دیمرئی کنت۔ آئی ءَ چہ وفد ءِ نیمگ ءَ پیش کتگیں تعلیمی تجاویزانی سرا عمل کنگ ءِ ہم وعدہ کت و کالج استادانی ہیلکاری ءِ واستہ اکیڈمی ءِ جوڑ کنگ ءَ را باز شر لیکت و وعدہ ئی کت کہ پرے مقصد ءَ وتی وسا ہر ڈولیں گامگیج چست کنگ بیت۔ آئی ءَ پوسٹ گریجویشن تعلیمی ادارہانی ضرورت و جوڑ کنگ ءِ سرا ہم زور دات و گوشت کہ چریشی ءِ برکت ءَ گریبیں طالب ہم پائدہ چست کت کننت و وتی اعلیٰ تعلیم ءِ ضرورت ءَ ہم شرتر کت کننت۔ یک جستے ءِ پسہ ءَ آئی ءَ گوشت کہ انوگیں سرکار ءِ پالیسی و پیسلہ انصاف و میرٹ ءِ بنیاد ءَ بنت، چیا کہ چمے چیزانی برکت ءَ ملک ءَ وانگ و زانگ ءِ توکا آشوب آرگ بیت و ملک ءِ تقدیر بدل کنگ بیت۔ آئی ءَ گورنمنٹ ڈگری کالج پشین ءِ واقعہ ءِ سرا باز اپسوز درشان کت۔ اود ءِ آوار جتگیں استادانی پد جنگ و آرگ ءِ ردا گوں وزیر اعظم و صدر ءَ گپ و تران کنگ ءِ وعدہ کت۔ گڈسرا مئے وانگی دورہ ءِ سروک پروفیسر ریاض احمد بلوچ ءَ پرے ہبر ءَ آئی ءِ باز منت گپت کہ آئی ءَ چہ بلوچستان ءَ آؤکیں استاد عزت دات انت۔ آ وانگ و زانگ ءِ پڑ ءَ چہ سرکار ءِ دیمتر ءِ منصوبہاں سہی و سرپد کت انت۔ استادانی وانگ و زانگی شور و سلاہ گوش داشت انت و آہانی سرا عمل کنگ ءِ وعدہ کت۔ 20 جنوری ءِ سہب ءِ ساہت 9 ءِ کساس ءَ ما سجہیں ہمراہ گورڈن کالج راولپنڈی ءِ دورہ ءَ شتیں۔ اودا کالج ءِ پرنسپل پروفیسر گلزار محمد خان گوں اسٹاف ءِ ہمراہی ءَ مئے دیما اتک۔ نندگ و جوڑی و لس حال احوال ءَ پد چہ دوئیں نیمگاں گپ و تران بوت۔ پرنسپل ءَ گشتانک دیان ءَ درائینت کہ اے کالج چہ پنجاب ءِ کوہنتریں کالجاں یکے و 1893 ءَ جوڑ بوتگ۔ ایشی ءِ تہا پوسٹ گریجویشن ءِ سند ءَ وانگ و وانینگ بیت۔ استادانی کساس 94 انت۔ آئی ءَ گوشت کہ اے کالج ءِ یک مزنیں ہاسیتے ہمیش انت کہ چہ بلوچستان ءَ پہ وانگی دورہ ءَ آؤکیں گیشتر کالجانی طالب ہمدا دار انت۔ پدا مارا کالج ءِ دگہ دگہ بہر و جاگہ پیش دارگ بوت انت۔ نیمروچ ءِ ساہت 3 ءِ کساس ءَ ما سینٹ ہال ءَ شتیں و سینیٹ ءِ دیوان ءِ کاروائی چارت۔ ایشی ءِ انتظام بلوچستان ءِ سینیٹر واجہ حسین بخش بنگلزئی ءَ کنائینتگ ات۔ اے روچ ءَ سینیٹ ءِ غیر سرکاری دیوان ءِ باریگ ات۔ خلیج ءِ جاورھال ءِ سرا تران و باوست بوگ ءَ ات و باریگ باریگ ءَ بازیں سینیٹرے ءَ گشتانک دات و باز جوانیں جبزہ و مارگ و فکر و ہیال درشان کتنت۔ 21 جنوری ءَ سہب ءِ ساہت 11 ءَ ما چہ راولپنڈی ءَ در اتکیں و پیسرا میرپور ءَ منگلا ڈیم ءَ شتیں و سیل و سواد کت۔ پدا دیم پہ لاہور ءَ راہ گپتیں و شپ ءِ ساہت 11 ءَ لاہور ءَ سر بوتیں۔ اودا مارا وزیر اعلیٰ پنجاب واجہ غلام حیدر واہن ءِ سرکاری مہمان ءِ بستار ءَ گیسٹ ہاؤس ءَ جاگہ دئیگ بوت۔ 22 جنوری ءِ سہب ءِ ساہت 9 ءِ کساس ءَ ما ہوم اکنامکس کالج لاہور ءَ شتیں۔ اودا کالج ءِ پرنسپل پروفیسر فرحت شاہ مئے دیما اتک و مارا وتی کارگس ءَ برت و نادینت۔ جوڑی و پجاروکی ءَ پد دوئیں نیمگ ءَ حال احوال بوت و پدا پرنسپل ءَ گشتانک دیان ءَ درائینت کہ اے کالج 955 ءَ جوڑ بوتگ۔ ادا ہوم اکنامکس ءِ پڑا تا پی ایچ ڈی ءِ وانگ و زانگ است۔ چریشی ءَ ابید فزیکل، بیالوجیکل و سوشل سائنسز ءِ مضمون ہم وانینگ بنت و اسکول ٹیچراں بی ایڈ، سی ٹی ءِ ٹریننگ ہم دئیگ بیت۔ کالج ءِ انڈر ءَ یک نرسری اسکولے ہم است کہ آئی ءِ تہا 40 چکانی گنجائش است و 3 سالی چکاں داخلہ دئیگ بیت۔ پدا مارا کالج ءِ دگہ دگہ شعبہ و جاگہ پیش دارگ بوتنت۔ وہدے ما ڈنا در اتکیں، گڑا کالج ءِ جنک گوں وردی ءَ سکیں شریں رنگے ءَ پی ٹی پریڈ کنگا اتنت کہ ندارگی باز وش ات۔ ہمے روچ ءِ بیگاہ ءِ ساہت 5 ءِ کساس ءَ وزیر اعلیٰ ہاؤس ءَ گوں وزیر اعلیٰ پنجاب واجہ غلام حیدر واہن ءَ ہم گند و نند بوت۔ اے دیوان ءَ چہ واجہ غلام حیدر واہن ءَ ابید مسلم لیگ پنجاب ءِ نائب صدر واجہ حاجی شہباز، جوائنٹ سیکرٹری ایس ایم شبیر ہم موجود اتنت۔ جوڑی و پجاروکی ءَ پد چہ دوئیں نیمگاں بازیں گپ و ترانے بوت۔ وہدے آئی ءَ معلوم بوت کہ من غنی پرواز نبشتہ کارے آں، گڑا منی نیمگ ءَ دلگوشی گور کت و دمانے ایوک ءَ گوں من گپ و رپی جت و پدا مئے درستیں ہمراہانی نیمگ ءَ دلگوشی گور کت و گوشتی کہ شمئے انوگیں دورہ ءِ وہد ءَ گوں من پرست سک کم انت، بلے وہدے دیمے رندا شما پدا کائے، گڑا من الم ءَ شمارا ہمراہ کناں و وتی ہند میاں چنو ءَ براں و سیل و سواد کنائیناں۔ پدا آئی ءَ گشتانک دیان ءَ چہ بلوچستان ءَ آؤکیں استادانی وانگی دورہ ءَ را ساڑات و پہ بلوچستان ءِ دیمروی ءَ شریں گامگیجے لیکت و گوشت کہ بلوچستان ءِ دیمروی درائیں ملک ءِ دیمروی انت، چیا کہ آ رقبہ ءِ حساب ءَ ملک ءِ مستریں صوبہ انت۔ ما لوٹیں کہ چہ پنجاب ءِ استادانی نیمگ ءَ ہم ہمے ڈولیں وانگی دورہ جنگ بہ بیت۔ آئی ءَ صنعتی دیمروی ءِ سرا باز زور دات، بلے ہمے گوشت کہ چشیں دیمروی بے وانگ ءُ زانگ ءَ بوت نہ کنت۔ آئی ءَ گوشت کہ بلوچستان ءِ مردم مئے برات انت، ما آہانی باز قدر ءَ کنیں۔ ءُ پدا پنجاب ءِ بدل ءَ بلوچستان ءِ مستریں برات گوشت۔ آئی ءَ چہ وتی سرکار ءِ پروگرام ءَ مارا سرپد کنان ءَ درائینت کہ من وانگ ءُ زانگ ءَ باز ارزشت دیاں ءُ ایشی ءَ را پہ گریباں سر کنگ لوٹاں۔ من بنکی صورت ءَ وت ہم گریبے آں، پمیشا چہ گریبانی جیڑہ ءُ جنجالاں شری ءَ سرپد آں۔ بشرط زندگی چہ دیم ءِ مالی سال ءَ ماں وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ گیشتر زر ہرچ کنگ بیت ءُ چریشی ءَ شرح خوانندگی ودیت ءُ ما جہد کنگ ءَ ایں۔ گوشتانک ءِ گڈسر ءَ آئی ءَ ہم پشین ءِ واقعہ ءِ سرا دلپدردی درشان کت ءُ آوار جتگیں استادانی بازیابی ءِ واستہ وسیں جہد ءِ وعدہ کت۔ گڈسرا دورہ ءِ سروک پروفیسر ریاض احمد بلوچ ءَ واجہ غلام حیدر واہن ءِ مہمان نوازی ءُ استادانی عزت دئیگ ءِ عمل ءَ را ساڑات ءُ آئی ءِ باز منت گپت۔ 23 جنوری ءِ سہب ءَ ما لاہور ءِ تاریخی جاگہانی سیل ءُ سواد ءَ شتیں۔ پیش پیسرا مینار پاکستان چارت ءُ پدا شاہی قلعہ ءِ چارگ ءَ شتیں۔ شاہی قلعہ ءِ جاگہ باز اتنت ءُ استاد سک اشتاپیگ اتنت۔ پمیشا چہ من ءُ ابید آدگہ سجہیں ہمراہاں پہ اشتاپیگ لہتے جاگہ چارت ءُ واتر کت۔ وہدے کہ من گوں آہانی اجازت ءَ ایوکا جل اتاں ءُ شاہی قلعہ ءِ گیشتر جاگہ پہ ہورتی چارتنت ءُ آہانی بابت ءَ نبشتہ ہم کت کہ آہانی توکا بارادری، شیش محل، پری محل، خلوت خانہ ءُ دگہ بازیں جاگہے ہوار ات۔ وہدے من شیش محل ءِ چارگ ءَ اتاں ءُ آئی ءِ بابت ءَ نبشتہ ءَ اتاں، گڑا اناگہ دو نوک ورنائیں بچک اتک ءُ رست۔ آ گوں من دست ءُ درو بوتنت ءُ جوڑی اش کت ءُ پدا پہ پٹ ءُ پولی چہ من جست کت کہ تو زاناں احوالکارے ئے؟ ءُ من دلگوش آہانی نیمگ ءَ گور کت ءُ پسہ دات کہ اناں، من لبزانتے آں۔ پدا آہاں جست کت کہ تو کج ءِ مردمے ئے؟ گڑا من پسہ دات کہ من بلوچستان ءِ مردمے آں۔ گوں بلوچستان ءِ نام ءِ اشکنگ ءَ گوشئے زاناں سک گل بوتنت ءُ پہ حب ءُ واہگے درائینتش کہ ما کالجی طالب ایں ءُ تو مئے مہمان ئے، پمیشا تا وہدی کہ تو شاہی قلعہ ءِ تر ءُ تاب ءَ ئے، ما ہم تئی ہمراہ ایں ءُ ترا المی کمک دئیں۔ من ہم گلے چت ءُ پہ وشروئی آ ساڑاتنت ءُ آہانی ہمراہی قبول کت۔ پدا ما دیمترا روان بوتیں ءُ دگہ لہتے جاگہ چارت۔ وہدے ما اقبال لائبریری ءَ شتیں ءُ پیسرا گوں لائبریرین ءَ وتی پجاروکی کت ءُ پدا لائبریری چارت ءُ کتابانی بابت ءَ گوں لائبریرین ءَ گپ ءُ رپ کت، گڑا ہبر ہبر ءِ توکا ہمے معلوم بوت کہ آ منی ہوریا دوئیں بچکاں ہم بلوچستان ءِ مردم زانگ ءَ انت، چیا کہ آ گوں من سک ہورتور بوتگ اتنت۔ پدا ما چودا در اتکیں، موتی مسجد ءَ شتیں ءُ آئی ءِ چارگ ءَ پد ڈن ءَ در اتکیں، بلے چہ گیٹ ءِ در آہگ ءَ پیسر معلوم بوت کہ دوئیں ورنا چہ وتی لوگاں ٹالکی سائیکلانی سرا اتکگ انت ءُ آہانی سائیکل ہمدا ایر انت۔ آہاں وتی سائیکل دستا گپتنت ءُ منی ہمراہ بوتنت۔ وہدے ما ہمراہی ءَ چہ گیٹ ءَ ڈن در اتکیں، گڑا آہاں چہ من جست کت کہ تو کجا داشتگ؟ من پسہ دات کہ ایمبیسڈر ہوٹل ءَ۔ گڑا آہاں گوشت کہ ما ترا ادا یل نہ دییں، بلکیں ترا ہمراہی ءَ بریں ءُ ویگن اڈہ ءَ سر کنیں، گڑا ترا اجازت کنیں۔ پدا ما ہمراہ بوتیں ءُ ویگن اڈہ ءَ شتیں ءُ سیادی داروکیں ویگن شوہاز کت۔ دوئیں ورناہاں گوں ویگن ءِ ڈرائیور ءَ شریں رنگے ءَ منی پجاروکی کت ءُ گوشت کہ اے واجہ ایمبیسڈر ہوٹل ءَ روگ لوٹیت، شریں سیٹے ءَ سواری بکن ءُ ہمراہی ءَ بہ برے گوں۔ ءُ اگاں راہ ءَ ویگن بدل بوت، گڑا گوں دومی ویگن ءِ ڈرائیور ءَ واجہ ءِ پجاروکی ءَ تو وت بکن، آئی ءَ شریں سیٹے بدیائین ءُ ایمبیسڈر ہوٹل ءَ دیم بدیائین۔ چریشی ءَ پد آ گوں ما دست ءُ درو بوتنت ءُ چہ من موکل اش لوٹت ءُ من پہ وشی ءَ موکل داتنت ءُ ویگن ءَ سوار بوتاں ءُ دیم پہ وتی جاگہ ءَ راہ گپتاں۔ دومی ویگن اڈہ ءَ اولی ویگن ءَ داشت ءُ ویگن ءِ ڈرائیور ءَ من ءَ ہمراہ کت ءُ دگہ ویگنے ءِ گورا برت ءُ گوں آئی ءِ ڈرائیور ءَ ڈیک دیائینت ءُ گوشت کہ اے واجہ چہ بلوچستان ءَ اتکگ ءُ مئے مہمان انت ءُ ایمبیسڈر ہوٹل ءَ داشتگی، پمیشا ایشی ءَ سیٹے بدئے ءُ وتی ہمراہی ءَ ببر گوں ءُ دارگ ءِ جاگہ ءَ سری بکن۔ پدا آئی ءَ چہ من موکل گپت ءُ شت ءُ آئی ءِ واہگ ءِ سرا من دومی ویگن ءَ پترت ءُ نشتاں۔ دمانی ءَ رند دومی ویگن ءِ سرا من وتی دارگ ءِ جاگہ ایمبیسڈر ہوٹل ءَ شتاں۔ بیگاہ ءَ ما بازیں سنگتے ہمراہی ءَ شہر ءِ سیل ءُ سواد ءَ در اتکیں۔ سیل ءُ سواد ءِ نیام ءَ ما انارکلی ءَ یک ہوٹلے ءَ شتیں ءُ چاہ ہم وارت ءُ گوں یعقوب ناصر ءَ گند ءُ نند ءِ ریکارڈ بوتگیں ٹی وی پروگرام ہم چارت ءُ گوں نزیک ءَ نشتگیں لہتے لاہوری مردماں لاہور ءِ بابت ءَ گپ ءُ رپ ہم کت، چراہاں چیزے جست ءُ پرس ہم کت۔ وہدے آہاں معلوم بوت کہ ما چہ بلوچستان ءَ اتکگیں، گڑا مارا باز عزت اش دات ءُ گوں ما مہر ءُ دوستی اش درشان کت۔ 24 جنوری ءِ سہب ءَ ما چہ لاہور ءَ در اتکیں ءُ وتی بس ءِ سرا دیم پہ فیصل آباد ءَ راہ کپتیں ءُ تچکا زرعی یونیورسٹی فیصل آباد ءَ شتیں۔ یونیورسٹی ءِ اسٹاپ مئے دیما در اتک۔ جوڑی ءُ پجاروکی ءَ پد گوشتی کہ اے یونیورسٹی 960 ءَ پچ کنگ بوتگ ءُ ایشی بازیں شعبہ است انت۔ پدا مارا شعبہ پیش داشتنت ءُ آہانی بارہا بریفنگ اش دات۔ اے نیاما مارا کشاریں ڈگارے ہم پیش داشتنت ءُ آہانی بارہا ہم بریفنگ اش دات۔ پدا مارا Nuclear Institute for Agriculture and Biology, NIAB ءَ برگ بوت۔ اودا ڈائریکٹر NIAB مجتبیٰ نقوی مئے دیما اتک، مارا جاگہے ءَ برتے ءُ نادینتے۔ ءُ جوڑی ءُ پجاروکی ءَ پد آئی ءَ گوشت کہ اے ادارہ گوں بنجاہی سرکار ءِ کمک ءَ 964 ءَ جوڑ بوتگ۔ اے ادارہ بازیں کورسے کنائینگ بیت کہ چراہاں گیشتر ءِ سیادی گوں ایگریکلچر سائنس ءَ انت۔ اے ادارہ ءِ اسٹاپ ءِ تہا 26 PhD، 80 اسسٹنٹ، 90 سائنس زانت ءُ 180 ٹیکنیکل اسٹاپ ہوار انت۔ پدا ہم پرے کورسانی واستہ ضرورت ءِ وہدا چہ ملک ءِ دگہ دگہ ہنداں دگہ بازیں سائنس زانتے ہم لوٹائینگ بیت۔ اے ادارہ کشارانی پیداوری قوت ءُ آہانی بیماریانی سرا پٹ ءُ پول ہم کنت۔ پدا مارا ادارہ ءِ دگہ دگہ لیبارٹریز ہم پیش دارگ بوتنت۔ چریشی ءَ پد پہ راہدربری ءِ ہاترا چہ ہما ادارہ ءَ ما مردمے وتی ہمراہ کت ءُ گھنٹہ گھر ءَ شتیں کہ چرائی ءَ ہشت سڑک دیم پہ شہر ءَ در آیگ ءَ ات۔ راہدربر ءَ مارا کڈن کت کہ چرے سڑکاں ہر سڑک ءَ دیم پہ شہر ءَ روئے، پدا چما سڑک ءَ دیم پہ گھنٹہ گھر ءَ واتر بکنیت۔ اگاں شما چو مکنیت ءُ وتی سڑک ءَ یلہ بیتیت ءُ دگہ نیمگے ءَ برویت، گڑا شمئے گار بوگ ءِ ہتر بیت۔ پمیشا مارا راہدربر ءِ سوج ءِ پدا پیسرا یک سڑکے ءَ شت ءُ اتکیں، پدا دومی سڑک ءَ، پدا سیمی سڑک ءَ ءُ ہمے ڈول ءَ لہتیں سڑکاں رو ءَ کت ءُ فیصل آباد ءِ شہر چارت۔ بیگاہ ءَ ما ڈگری کالج فیصل آباد ءِ دورہ ءَ شتیں۔ اودا پرنسپل پروفیسر محمد اسحاق قریشی ءُ ڈپٹی ڈائریکٹر کالجز شمیم احمد خان مئے دیما در اتکنت۔ آہاں مارا برت ءُ کالج ہال ءَ نادینت ءُ جوڑی ءُ پجاروکی ءَ پد چہ دوئیں نیمگاں گشتانکاری بوت ءُ چہ دومی نیمگ ءَ پنجاب پروفیسر ایسوسی ایشن ءِ نمائندہ پروفیسر عبدالرحمن ساجد ءُ پروفیسر خالد حسین ءَ باریگ باریگ ءَ گشتانک دیان ءَ گوشت کہ پنجاب ءُ بلوچستان ءِ مہلوکات وت مہ وت ءَ دوست ءُ برات انت۔ گوں یکے دومیگ ءَ مہر ءُ دوستی ہم باز دار انت، بلے گوستگیں دوراں مارا سیاستداناں وتی نپ ءُ پائدگانی ہاترا یکے دومیگ ءِ دژمن ظاہر کتگ ءُ وت مہ وت ءَ میڑینتگ، بلے نوکیں دوراں آہانی چال بے سوب بوتگ انت ءُ ما پدا دوست ءُ برات بوتگیں۔ ایشی ءِ مستریں ثبوت بلوچستان کالج فیڈریشن ءِ انوگیں وانگی دور انت۔ پدا ڈائریکٹر کالجز فیصل آباد واجہ رانا بشیر ءَ ہم گشتانک دات ءُ گوشت کہ فیصل آباد ءِ وانگی ادارہانی تہا امن ءُ ایمنی ءِ جاور حال شر انت، بلے نقل ءِ میل است انت ءُ آئی ءِ توکا گیشی ہم آہگا انت۔ چہ مئے نیمگا ایشی ءِ گرودار ءِ جہد و بوہگا انت، بلے اے جہد ءِ سوبمندی ءِ واستہ المی انت کہ سرکار ہم کمک ءُ مدد بکنت۔ ءُ گڈسرا کالج ءِ پرنسپل واجہ محمد اسحاق قریشی ءَ بلوچستان کالج فیڈریشن ءِ اے وانگی دورہ ءَ را ساڑات ءُ ہاسیں صورت ءَ وتی کالج ءِ دورہ کنگ ءِ باز باز منت ہم گپت۔ ہمے پیسلہ ءِ مطابق ءَ ما 26 جنوری ءِ سہب ءَ بالی گراب ءِ سرا سکھر ءَ شتیں ءُ اودا وتی بس ءِ سرا سکھر ءِ تر ءُ تاب کت ءُ شپ ءَ ہوٹلے ءَ داشت۔ 27 جنوری ءِ سہب ءِ ساہت 8 ءِ کساس ءَ ما وتی بس ءَ سوار بوتیں ءُ دیم پہ کراچی ءَ راہ گپتیں ءُ بیگاہ ءِ ساہت 6 ءِ کساس ءَ کراچی ءَ سر بوتیں ءُ تچکا نی پہ ہاسٹل ءَ شتیں۔ ہاسٹل ءِ دیما سندھ پروفیسرز اینڈ لیکچررز ایسوسی ایشن ءِ صدر پروفیسر ریاض احسن ءَ مارا وش اتک کت ءُ پدا پہ دارگ ءِ ہاترا ہاسٹل ءِ تہا برت۔ 28 جنوری ءِ نیمروچ ءَ 1:30 ءِ کساس ءَ ما اسپیکر سندھ اسمبلی واجہ عبدالرزاق خان ءِ کارگس ءَ شتیں ءُ گوں آئی ءَ گند ءُ نند کت۔ 29 جنوری ءِ سہب ءِ ساہت 9 ءِ کساس ءَ ما نیشنل انسٹیٹیوٹ آف پبلک ایڈمنسٹریشن، نیپا ءِ دورہ کت۔ اودا ڈاکٹر معصومہ ءَ گوں وتی اسٹاف ءَ مارا وش اتک کت۔ جوڑی ءُ پجاروکی گپ ءُ رپ ءَ پد ڈاکٹر معصومہ ءَ مارا وتی ادارہ ءِ بابت ءَ سرپدی دات۔ آئی ءَ گوشت کہ نیپا اصل ءَ گوں امریکہ ءِ کمک ءُ مدد ءَ انتظامی افسرانی المی ہیلکاری ءِ واستہ 961 ءَ پچ کنگ بوتگ۔ ادا سجہیں ملک ءِ گریڈ 18، 19 ءِ افسراں ہیلکاری دئیگ بیت۔ اے ادارہ ہر سال دو ایڈوانس کورس ہم کنائینیت کہ آہانی مدت 4، 4 ماہ بیت ءُ اے کورس گریڈ 20 چرآئی ءَ بزتریں گریڈانی دیمرئی ءِ واستہ المی انت و چرے ادارہ ءِ نیمگ ءَ باز سینئریں افسراں چہ ہیلکاری ءَ پد درملکی دورہ ہم کنائینگ بیت۔ پدا مارا نیپا ءِ دگہ دگہ شعبہ پیش دارگ بوت انت۔ چہ نیپا ءِ دورہ ءَ پد ما سندھ ءِ سیکرٹری تعلیم واجہ امداد اللہ انڑ ءِ گندگ ءَ ہم شتیں۔ آئی ءَ گوں ہمراہاں مارا وتی کارگس ءَ وش اتک کت و نادینت۔ ایڈیشنل سیکرٹری واجہ منور ہوپل، ڈائریکٹر کالجز کراچی ڈویژن واجہ عبدالوکیل قریشی و سندھ لیکچررز اینڈ پروفیسرز ایسوسی ایشن ءِ صدر واجہ ریاض احسن ہم اودا موجود اتاں۔ جوڑی و پجاروکی ءَ پد سیکرٹری تعلیم واجہ امداد اللہ انڑ ءَ گوشت کہ اگاں استاد وتی پرزاں شری ءِ سرا پورا بکننت، گڑا وانگ و زانگ ءِ معیار شرتر بوت کنت۔ آئی ءَ وانگ و زانگ ءِ شرح ءِ ودینگ ءِ سرا زور دات و گوشت کہ پرے ہاترا دیمترا سندھ ءِ ہر شہر ءَ کم چہ کم یک کالجے، پوسٹ گریجویشن کالج کنگ بیت۔ آئی ءَ اپسوس درشان کت کہ مرچاں یونیورسٹی اسلحہ خانہ جوڑ بوتگ انت و ورنا نشہ ءِ آماچ انت۔ تاں وہدے کہ اے جاور گہتر کنگ مہ بیت، قومی مقصد و مراد دست آرگ نہ بنت۔ 30 جنوری ءِ سہب ءِ ساعت 10 ءِ کساس ءَ ما پاکستان اسٹیل مل ءَ شتیں۔ اودا پبلک ریلیشنز آفیسرز واجہ کاظم علی مئے دیما در ات و مارا برت و ہالے ءَ نادینت۔ جوڑی و پجاروکی ءَ پد واجہ کاظم علی ءَ گشتانک دیان ءَ گوشت کہ اسٹیل مل ءِ پیدائشی کساس 101 ملین ٹن انت۔ ادا روچے 40,000 کارندہانی کار کنگ ءِ گنجائش است، وہدے کہ اے وہدی 22,000 کارندہ کار کنگ ءَ انت۔ اے 973 ءَ جوڑ کنگ بوتگ و ایشی ءِ پیدائشتی کار ءِ بندات 976 ءَ بوتگ۔ ایشی ءِ خام مال ءِ بندوبست ءِ واستہ 980 ءَ پورٹ قاسم جوڑ کنگ بوت۔ چریشی ءَ پد مارا اسٹیل مل ءِ کار و کردانی بابت ءَ یک تامرے پیش دارگ بوت و پدا مارا واجہ کاظم علی ءِ سروکی ءَ اسٹیل مل و پورٹ قاسم ءِ دورہ ہم کنائینگ بوت۔ شپا ما مہاجر قومی موومنٹ، ایم کیو ایم ءِ سروک واجہ الطاف حسین ءِ گندگ ءَ شتیں۔ آئی ءَ گوں ہمراہاں وتی لوگ ءَ مارا وش اتک کت و نادینت۔ جوڑی و پجاروکی و چریشی ءَ پد پشین کالج ءِ آوار جتگیں استادانی درگیجگ و آرگ ءِ واستہ چہ واجہ الطاف حسین ءَ کمک و مدد لوٹگ بوت۔ واجہ ءَ اے واقعہ سک ایر جت و پرے مقصد ءَ وتی وسیں جہد ءِ سدکی دات و گڈسرا مئے دورہ ءِ سروک واجہ ریاض احمد بلوچ ءَ پہ گند و نند و کمک و مدد ءِ امیت دئیگ ءَ واجہ الطاف حسین ءِ باز باز منت گپت و پدا اللہ ءَ میار کت۔ اے مئے وانگی دورہ ءِ گڈی منزل ات۔ چریشی ءَ پد 31 جنوری 991 ءَ مارا چہ یکے دومی ءَ جتا بوگی ات و وتی ہند و جاہاں روگی ات۔ پرے مقصد ءَ ما سجہیں ہمراہ اجازت کت انت و تربت ءِ بسے گپت و دیم پہ تربت ءَ راہ گپتاں۔ ہمے ڈول ءَ واجہ محمد امین ءَ ہم سجہیں ہمراہ اجازت کت انت، پنجگور ءِ بسے گپت و دیم پہ پنجگور ءَ راہ گپت۔ وہدے کہ آدگہ سجہیں ہمراہ چہ جتا بوگ ءَ پیسر یک برے گورنمنٹ ڈگری کالج کوئٹہ ءِ بس ءِ سرا ہمراہی ءَ دیم پہ کوئٹہ ءَ راہ گپت انت۔ راہ ءَ من ہیال کت کہ مئے کل پاکستان وانگی دورہ ءِ گوشئے زاناں دو بار اتنت۔ اولی بار ءَ دورہ ءِ وسیلہ ءَ سجہیں پاکستان و آزاد کشمیر ءِ بازیں ہند، جاگہ، چیز، ادارہ، حاکم، اپسر و لس مردمے گندگ بوت و آہانی بازیں جاور جیڑہے دیما اتک و چہ بازیں جیڑہ و جبزہ و مارشت، پکر و ہیال و تجربہ ءَ سرپدی رست۔ وہدے کہ دومی بار ءَ وت ماں وتی مجلس، گپ و رپ، تران و باوست، گشتانکاری و شعر و شاعری ءِ وسیلہ ءَ ہر وہدے کہ موہ رست، برے بس ءِ سرا سپر ءِ وہدا، برے تر و تاب و سیل و سواد ءِ وہدا و برے دگہ دگہ جاگہاں دارگ ءِ وہدا تفریحی، علمی، لبزانکی، وانگ و زانگی و دگہ ہمے پیمیں چست و ایر کنگ بوت کہ چریشانی برکت ءَ ما یکے دومیگ ءِ سرپد بوگ ءِ جہد کت و چہ یکے دومیگ ءَ مزنیں کساسے ءَ سرپد بوتیں یا چہ پیسریگ ءَ شرتر و گیشتر سرپد بوتیں و گوں یکے دومیگ ءَ نزیک یا نزیکتر بوتیں و مئے نیام ءَ وت ماں وت ءَ مہر و دوستی و دردواری گیشتر چہ گیشتر ءَ ودی بوت و پدا من گوں ہمے وشیں و رنگارنگیں یاتاں سپر سرجم کت و لوگ ءَ سر بوتاں۔ شرپنداں، اے کتابیں یاتانی دریا چول جنت، واجہ غنی پرواز ءِ وت نبشتہی زند نامہ کہ اے چاپ بوتگ سال 2021 ءَ و ایشی ءَ شنگ کتہ بلوچستان اکیڈمی تربت ءَ۔ ما جہد کنگ ءَ ایں کہ اے کتاب ہما مردماں دور و دراج ءَ کہ سر نہ بی، آڈیو دروشم ءَ، تواربند ءِ دروشم ءَ سر بہ بیت و شما ہم واجہ غنی پرواز ءِ زند ءِ تجربگ، آئی ءِ ازم، آئی ءِ نبشتہ کاری، آئی ءِ ذاتی زندگی ءِ باروا، آئی ءِ سفرانی بارہا، آئی ءِ زندگی ءِ چست و ہیراں گوں ہوار بوگ ءِ باروا شما ہم بزانے و سرپد بہ بے۔ شرپمنداں، شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتہ، تا الما ایشی ءَ سبسکرائب بکنے۔ دیمتری بہرا ما پدا گوں شما ہم دیوان و ہم مجلس بیں۔ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار۔